السلام علیکم دوستا. صبح تمام شم بخیر. امیدوارم که انشاءالله یک روز خوب را آغاز کرده باشین. از جان جور و وقت خوش یک روز موفق پیش رویشون باشه انشاءالله. روز بابرکت باشه. دوستا امروز دو موضوع را پلدیشم نقل منم. یک موضوع که است دمی علاج کینسر ربط داره. ده علاج کینسر تعلق داره علاج سرطان. می قوما کی از وطن مایان زیاد شي که است فوری کوشش نه خود کراچی برسنه. کراچی کی ما معلومات کدم تھا کہ پیش ڈاکٹر رسیدی ڈاکٹر شوزدہ لکلدار میں خواہ امی مریضائی سرطان مہربانی کدا کراچی نرین کراچی کیستا وقص بندوبست بلدے سرطان ندرہ کی د لاہور شوکت خانوم اسپتال و غیر زوم دیگا اسپتال آستا نا کراچی اسپتالائی شخصی ہے پرائیویٹ اسپتال ہے پرائیویٹ اسپتال کی سلام کرنی تاکہ فیس نہ دی جواب فیس تو نہ ملے جواب سلام تو نہ ملے کراچی عوام کیسا آوی خوردو شم دا پیسہ ہے مشکل ہے دبی روزہ کو بیزم کس کراچی رفتنے میں تنا البتہ یک مریض کی بردہ تازہ کوئٹا ازما پیش بردہ بود مرگو تو امین جی امور مچکار کنی بس ما یک ڈاکٹر بردہ شوزدہ لگ روپے خاص دیگر ڈاکٹر برد ما معلومات کده یار ڈاکٹر ماکٹر نشو دادم قوما شی بلدی شی پیسہ چاندہ کده جم کده انداز کده جم کده نگاہ ڈالم کستا کراچی والا بعد از معاہدہ بس دیگر ڈاکٹر اب خدا خبر 20 لاکھ خواستہ کی چند لاکھ خواستہ یا خو قوما کوشش کی نوال امین جی دا سینار بورن سینار کستا ما خوز فامیلا خواهم اونا خدا بیام رضا خسور ما بود امین جی علاج کردیم یا گلوک کسائی دیگر دا سینار علاج کردیم کی جور تیار شد پس افغانستان رفت بلدی علاج کینسر کراچی نرین کراچی کستا از کم حساب سے 16 لاکھ روپے میں خواہ شوکت خانوم کستا خوب اسپتال ہے شوکت خانوم رہی رم گوشکل یا غائب در شوکت خانوم اگر دگو دگا اسپتال علاج کدا بدن سرطان را کینسر را بس شوکت خانوم نہ مگرا ہمیشہ کوشش کن کی دمیادیس تی اول دا شوکت خانوم اسپتال بورن دویم ازمو دایگو 30-35 سال پیش یک از فامیلائی مو از وطن امدا بود امو یک دانے سرطان تای کٹک شی بدک تای کلے شی بدک دیگا امو زمان ما ہمی تر شنیدم کی ڈاکٹر مگا کی یک دفعہ اگر یگو جائے اگر کینسر شدہ بشا اگر وہ چاقو لگیت بلدے بایپسی بلدے ٹیسٹ گوشت گرفتار رہی کت کراچی ان جانا بس گفت یک دفعہ اگر یہ کٹ لگیت یک دفعہ اگر یہ چاقو دری لگیت زخم سرطان دیگا وہ کیسا زیاد مشا کم نہ مشا البتہ ٹیکنیکلیٹی سے خبر نہ درم علت طبی شمم خبر نہ درم امیر ما شندہ بدم بس ایک آدم میرا زنگ زد گفت کی سر جی بابے میں نے تر شدک دیگا یک دوست میں نے رقم شد دیگا ابھی مریض کی ایک دفعہ مریض سرطان ایک دفعہ چاقو خوردک دیگا وہ نجات پیدا نہ منا یہ میرا مہربانی کدا خیال کی نہ منائے کہ سرطان درین یا مریض سرطان درین نمرا لاہور ببرن کراچی نبرن او خصوصاً دا 16 لاکھ روپیہ چاندہ دا چاندہ 16 لاکھ روپیہ پورا کدون چی بسار کٹا گا بنا البتہ کسائی کی پاکستانی ہے شناختی کارڈ درہ دا کراچی دا جناح اسپتال سائبر نائف فستا کہ وہ دا پورے پاکستان یک دنا مشینہ وہ دا ذریعے روبوٹ علاج منا دا ذریعے لیز علاج منا دا ذریعے ریز دا ذریعے شعاع علاج منا
او که است کټ مټ هم نه می لگا او که است اگرچہ نوبت دیر بایا واری دیر بایا چونکہ کارای مفت کے است مترا دیگا انہی معلومات زوال ناجوریائی سرطان و کینسر برای شم نقل کردم امیدوارم کی از سرگردانی محفوظ شنین دویم نگبیه کی چند روز پیش د کراچی بودیم امی یک بچه ویڈیو شبود از افغانستان گیریا مکت مگفت مو ویزا هم داشتی مو را ایران ویزا نداد که مو د چیلوم د کربلا بوری ما زمی رضای محمدی یک دنه ملا کی تازه باقی شده امی یک دنه ویڈیو را بال کت یک بسیار کلان عالم دین دیگا او بسیار اوقات چی تلق بود گفت امی چیلوم کیستا سخنرانی کده دیگا امی چیلوم کیستا ازی پیش رواج نبودی رو ولایت فقیر رواج کده امام یکا یکا نام شی گرفت گفت نه امام حسن چیلومی حضرت علی ری گرفتا نه امام حسین چیلومی حضرتی امام حسن و حضرت علی ری گرفتا نه امام زین العابدین چیلومی ازیار سی ری گرفتا امی تر تا یازده امام را نقل کد کی امی مسئله چیلوم کیستا خود اماما امیرا نکده بود ایرا مو ملا رضای محمدی امو کیستا پوسٹ کده بود و او ملا قدر تقریر کده بسیار کلو کبا بود خلاصا موضوع از ما خود ازو نیه البته میخواست شنیدم که چیلوم کیستا منشی سیاستا چیلومی کربلا و عراق فیصله کده که دیگه سلسله زیارت چیلوم ویزه چیلوم را دیگه بند مونه دا خبرات شنیدم شاید شما هم شنیده باشین امی دا کراچی یک بچه بود که امی ویڈیو را ورد مر نشان داد مرگ سر امی رضای محمدی که ما کمیار ای ملای یا غیش دا تازه ملای ریلا کده ملای رو خیلی نکده مطلب یک بلو گبار ای در مخالفت منا مثلا چیلوم را مخالفت منا امی دعاهای خصوصا دعای روز عاشورا را یک بلو گبا بلیش گپ زده خوب امی تراردیم نقل کردی بس گفت یار سرجی فلانی رو میشناسی نام شی گرفته گفت ما هرچی چور زدم نمیشناختم بچه کویتا یا گفت سر ای خدزمو کار نه نام ملک شنم بگم بس تمام میشناسا گفتی خدزمو کار نه 7 سال تا خارج خدزمو کار کد بسیار خواری کش بچایا ای عزیزگی یتیم شده بود کچه خانه امی بود بازازی خاطر گفت خانه دیگه بی بسیار زحمت کده گفت چولی سودا کده نم فهم کی چی کارا کده گفت بسیار قدر خواری کده ده کویتا هم کی بودی بچه بسیار خواری کش بود گفت مینی بچای کویتا ای رقم خواری کش بچه ما کم دیدم دیگه گفت اینی بیچاره 7 سال قدزمو کار کد شو روز کار مکد نان خشک مخورد بسیار کوشش مکد نان بچت شنده خانه اکثر اوقات کوشش مکد خدگاه ده یک اتاق بشه 5-6 نفر کرای اتاق بچت شنه خرج نان بچت شنه پیسہ رہی کت خانہ گفتاب سال خانہ نمت ہمیں کوئٹہ گفتاب سال بعد کی خانہ امات تو خط کی خانہ ہم گئی نا خانہ ہے ہمو کونا خانہ رکھی ہے اشتا تو خود ازوی تر فکر کرد کہ ما 7 سال کمائی کدم پیسہ رہی کدم نانے ما اولی را باید سے منزلہ تیار کده بشا پالوی چی اولی ہم سایرم خریدا بشا خوب کٹا اولی بشا کم از کم اولی را سے منزلہ تیار کده بشا شیشہ میں سے ازی برقای آفتاوی ہے سولر مولر فٹ کده بشا کود بسیار زیاد امیداد است خانہ کما دید کہ ہم خانہ گئنا وریا گفت دل ازی میدہ شد باز گفت شاید کی پیسہ رنانے ما بردہ دا بینک جم کدا مو کمائیش مخرا یا برارای میگو کاروبار ماروبار نا گفت ازنا پرسان کدم برارای اسکول رمیلا کدا کاروبار ہم نمنا ہم تر مفت خورده دا خانہ خواوا بس مغز مادر خو پرسان کدم باقتم آبای جان 7 سال خو ما شو روز خواری کدم بسیار زیاد خواری کدم
بیخی کلو خواری کدم مونجی د اروپا د یورپ کیسته یک منٹ بیکار بشی گد گشنم ہمنے تونجی کلا نہ کس مفت کار ملے نہ کس مفت پیسہ ملے مو بسیار زحمت کش دی منجی پاکستان علی نہیں ہے کہ دفتر بورو نام خل ایک دفعہ نوکری کو صبح بور حاضری دے تبے گھر چھٹی کو بس آخری مار ہفتے بور تنخواہ کو بگڑنا پاکستان نہیں ہے مادر ماں بسیار خواری کدم تو یہ پیسہ کجا کے دے اس مادر میں بیچارہ گیریا کدک بسیار خوش از ما روی مرمى چوکت مرد بغل خو گرفت بچه خدا تو خیر بدیا اس مو خو خز پیسہ نہ دشتی کہ کربلا مورفتی پیشی بی بی زینب مورفتی د سوریا گفتم پیسہ رہ کہ تو رحیم کری مو پورا فامل گفتنی برارا و خوارای تو گرفته سیدھا سوریا مورفتی من مجھے پالوی بی بی زینب ایک ہوٹل میں شیشتی کم از کم مشت 9 ماہ ونمجی نہ حرم بی بی مورفتی ونمجی زیارت میں کدی نماز میں خاندی خدا عالم تو خیر بھی دیا اگر تو نہ بدی ولا کہ مود مشد رفتہ میں تنستی بعض ایک دوسرے مار محمد کوئٹہ تیر مقدی بعض واپس پچائی مورفتی ونمجی سوریا گفتہ میں قد سالار تمام مو سوریا تیر کدی دی گم پیسہ رہ کہ تو رہی کرے امیر مو دم زیارت ختم کرے مغماز مادر کو پرسان کدم کہ مادر امی کی تو رفتے پیسہ رہ تمام سوریا خرچ کدے پیش بی بی زینب ششتے کربلا رفتے امی فائدے چیا مر بگی مادر بچارا جس کول بر کدے بچارا مفتخور تیار کدے از کار خدایا کرتا بر کدے پیسہ کی ماں رہے قدم تو پیسہ رہ تمام خرچ کدے تو یہ خبر نہ دے کہ ماں دون جنان خوش کوردہ پیسہ رہ ازدان کو کندہ بلے سمرئی قدم اس مادر سے کچھ بچائی قص ثواب کی مو کمائی کدے بخدا کا خوب خبادما کمائی کدر مغماک تم ہم ثواب چیز ہو مادر اب ثواب رقمار بھی وہ بچائی کو یہ زیارت بی بی زینب بھی زیارت کربلا بچار کلو ثواب در بعض گفت مو مادر ہم یک دنہ ثواب رقمار نشو بھی دی ہم قدم ثواب در مادر مگت بچائی کلو ثواب در یہ تو نم فاہمی بچارا گت ماں جس کول بر کدم تو دغه مزیمن دے کہ امتحان نہ دے تو امتحان اصل امتحان کو امتحان زو دنیا یہ دنیا چی امتحان در تے نمو کو مشد رکھاو نہ میں دی یعنی کو قدرت پروردگار ہے کہ تو رافت خارج کار کدی پیسہ رہی کدی مو پورا سال دا پالوی بی بی زینب دا سوریا رفتے ششتے کو تقص کی مو عبادت کدے یہ کس عبادت نہ کدے بس کو دل چھ میدہ شتا بود کمی انوال شتا کلنا مگر دل چھ میدہ شتا بود برو امدہ بود از امام بارا رفتا بود اسم اللہ پرسان کدر کہ امی چی ثواب در گفتت بچہ ثواب در دے گا امام کربلا و نجف کو امی جاگا تمام ثواب در کی بوری زیارت کریں یما ہمیں دوست مگا مو بچہ از ما ہم پرسان کر یار ہمیں ثواب ہم زیرت تمہر بگی ہمیں کی کربلا مور یار سال زیارت میں نہیں قص پیسہ خرچ نہیں غریبا مور عزیز دا امام ملاقات امام حسین دا ملاقات از مو ضرورت نہ در ہمیں بچہ مار مگا ہمیں کس خارج ہم دا نا مگر سر امو آدمہ کی دا ملاقات از مو مایا امو آدمہ کی از مو توقع در ہمسائے مو رشتہ دار مو مفلسی ہم دا بیکاری ہم دا گرانی شدہ تنخواہ کم کاروبار نہیں ہے خرچ خانہ پورا نمشا امونا کی دا ملاقات از مو مایا از موز تو توقع در ہے موز تو بریم زنا چیز کار کدے گفتہ اصل مو باید گید گوشے خسیل کنی اصل مو باید ثواب اونو در کہ تو یک آدم را کورش خوالی ایک دیر کوری یک آدم را پر کو یک آدم کالا ندر کالا بھی دی یک آدم کس اسکول اولاتای خو ندر اور پی دی یک آدم دوائی ندر ناجور پیسے ازور بھی دی دوائی علاج ازور کنو گفتے نا ثواب در خوب ما گپنس دم چونی آدم دوست دی بسیار بدکار بودم مگینال امو دوست مو 7 سال خدا خارج خدزمو کار کد 7 سال دیگه شده کہ از کوئٹہ واپس رفتا مگر دیگه دایی 7 سال دیگه دا خانه پیسہ رہی کده نا قد نانی خزنا قد مادر خزنا قد برار خزنا مگر گپ شپ کده مگر دیگه خشیم کده انزیج
یعنی نقل ما کنجگشم کده به می سوالارم امی از ما آدم پرسان کد ما میارم و محترم دمزی موضوع گو جواب ما نمیدم. میرا خود تو برو 1000 کس کی پرسان کو مهربانی کده. امی سوالات دل خود تی امی سوالات گفتم ما اگر جواب بدم بس تو ناراض میشی. ازی خاطر بس سوالش را ما هم جواب ندادم. یعنی دو نقل را کنجگشم کدم وطندار قوما برادرا یک قوم اگر سرطان بود کراچی نرین. کراچی چیزی که مریض ما آدمین دفعه وش کدم تقریبا ده دیگه هر کدام چی 16 لک 20 لک طلب کده گارنٹی هم نیه آپریشن والا گپ زده نه تیز که آپریشن ازی بسیار خطرناکه بسیار خواری در فلان دینگه فیس اسپیتال میشه فیس آی سی یو میشه کی دوایش میشه دوایی ازی بسیار گرانه این طرح اون طرح دیگه مهربانی که نمو ناجورای سرطان هر کس که سرطان وہ مریض سرطان داره وہ کینسر مریض ناجور داره امو ڈائریکٹ یا خواز اول کوشش کرنا آن سیناری کوئٹہ بورا کیونکہ انج ما ان دوستا خبر ہے یک بلوک آدوار ما علاج کدم شکر جورش دا تمام شی پس رفتا از خود ممدن جز کوئٹہ یا بلوک دوستار ما خبر ان کی علاج کدا یک دختر دیگا من جی بود امو علاج کد کم شی ما بس لاہور رافتس لاہور میں علاج کدا پس سمات شکر یا خو کراچی نرین بری سرطان مہربانی کدا دوستام کی کراچی مرزا خبردار زوری شمار ٹیلیفون کدا خارج خبر کدا کہ دا کراچی کے بسیار زیاد پیسہ خرچ ہوشا وہ پیسہ رکھس دا کوما کو چاندہ پورا نہ میں کنا دیگا ینمی کی نقل کرم قسم کی تبصرہ ہائی خبرہ بود کہ حکومت عراق فیصلہ کرے کہ آئندہ اب زیارت چیلوم چونکہ مگئی سیاسی شدہ زیارت چیلوم رم دیگا بند بنا بس خودم شما هم فکر کن کوما دیگه دوباره ما تبصرہ سلامت بشین تو خدا تمام شما توفیق بده کہ خانوار خور کومک کن محلہ والے کومک کن کوچگی خور کومک کن گلی والا خور کومک کن دوستا شناختہ ہر کس کی ہر کس ضرورت داشت امور کوشش کن ضرورت پورش نہ دیگه ہم یک بچہ کہ گفتم چارٹرڈ اکاؤنٹنٹ اون مورا ایک سیمسٹر شی تاول کدم جم کده شکر پڑھائی خور شروع کده درس آنده شروع کده خداوند عالم تمام شما را نگاه کنه سلامت بشین یک جهان تشکر